وسهلا بكم حبايبي في كيتي سكوكين قالوا سيرس استكنا على كيتي سكوكين. النهاردة هنعمل مع بعض تورتة البسكويت الباردة في 10 دقايق بطريقة سهلة وبسيطة، ومكونات موجودة عندك في كل بيت والطعم حكاية بجد. جربيه بالطريقة دي هتعجبك جدا. سمرة في أكشن مزيد تورتة بشكوتو مبولية في كل ترابو كيبولي اللي غايلكا. مكونات بتاعتي بسيطة جدا. عايزين معايا لتر لبن أو حليب، 100 جرام نشا، 50 جرام كاكاو، 50 جرام سكر وشوكولاتة وسوديم. البسكوت عندي عبارة عن بسكوت مربع اللي هو بتاع الشاي العادي، أو البسكوت الطويل اللي هو اسمه صوابع الست أو السوفيار. تاليكا ماسينة بسكوتا تتراغونا بابا دوبولو بسكوتا يا تيراميسو كي انا لترو غالا 100 غرام كورن فلاور 50 غرام زاخري شوكولاتة كي هرافيك فستيكي. هجيب معايا صينية مربعة عشان اقدر ارص فيها البسكوت بتاعي. هحط بلاستيك اللي هو الاستريتش عشان اقدر بعد كده اشيلها، وهحط ورق زبدة، وبعد كده هجيب البسكوت هغطسه في الحليب الدافي وابتدي ارصه في الصينية. ثافيرو تتراونو تابساكي ثافالو كيمي فراني كيلا دوكولا ثافيرو تابسكوتا كي تتفالو ليجو سغالا ثافيرو نافالو تابسكوتا تامكروستنا متى نافالو تتراونا. έτσι όπως βλέπετε σειρά σειρά μέχρι να τελειώσουν όλα τα μπισκότα. في الصينية المربعة بتاعتي هبتدي أرص البسكوت. هرص البسكوت المربع والبسكوت الطويل اللي هو أصابع البسكويت لحد ما أخلص كل المقدار بتاعي. البسكوت الطويل معايا ممكن أحطه في قهوة أو في نسكافيه، ممكن أحطه في شوكولاتة، ممكن تحطيه في أي حاجة عايزة تبليه فيها ممكن تحطيه فيها. انا حطيته في اللبن لاني مش بحب طعم القهوه قوي، يكون باين وعيالي مش بيحبوه جدا، فعشان كده ممكن تحطيه في لبن او نسكافيه او اي سائل، المهم يكون طري شويه عشان نقدر بعد كده ناكله ويبقى طعمه حلو. طريقه حلوه جدا وسهله جدا ومش مكلفه خالص. طب بسكوت برومنا توفالما اي سغالا اي توفالما سي كافيه. Δεν έχει κανένα πρόβλημα, απλά με γάλα είναι πιο ωραία και πιο νόστιμο. Με το καφέ δίνει γεύση πιο πολύ καφέ. Αυτό είναι όπως θέλει καθένας. Απλά πρέπει να το βάλουμε σε γάλα ή σε καφέ για να μαλακώσω αυτά τα μπισκότα. Θα βάλω όλες τις σειρές μέχρι να τελειώσω. Με αυτόν τον τρόπο μέχρι να τελειώσω όλα τα ψή. Μπάτη και θα χαλάσω κουλ ελμαντορπιτέι, χαλάσω τη μελίτη σανία πτάτη بالطريقة دي، وهبتدي اعمل الكريمة. الكريمة عبارة عن لتر حليب او لبن، وهحط النشا والكاكاو والسكر وهقعد اقلب فيها لحد ما تتقل. ياتي كريمة اينا سيخة ميلي فوتيا ثبالو غالا كورن فلاور زاخري كي كاكاو تو انا كتبه مخر نجيني كريمة بحكي كريمة. بقلب فيه كويس جدا لحد ما تبقى كريمة متماسكة زي المحلبية بالظبط. وبكده خلصت الطبقة الأولانية ومش مكلفة خالص. بعد ما بقت تقيلة وبتطلع فقاعات هبتدي أخدها وأصبها على البسكوت، وأحاول أحط في وسط البسكوت وأغطي بيها البسكوت كويس جدا. مولس إيه تليوش كيخي فراجي تي كريمة. Θα τη φέρω και θα τη βάλω πάνω από τα μπισκότα. Βάζω ανάμεσα από τα μπισκότα, βάζω παντού μέχρι να γεμίσω πάρα πολύ καλά τα μπισκότα και να μην φαίνεται καθόλου. Μπελταρή αδεία, χάμλα κόλλο ελφαραγότ ή μπελ σπότα λαπτάτη, αχώτω φκούλι μεκέν. Δεν με τους έφαινα, αναχαπτήτ φκούλι μεκέν, μελίτ κόλλ έλλα. بسكوت بالكريمة مش باينة خالص. وابتدي اجيب الشوكولاتة
ومعها اللبن السخن او الحليب السخن، وابتدي اسيح الشوكولاتة بتاعتي. اي شوكولاتة ممكن تسيحيها، ممكن تسيحيها بالطريقة دي، وممكن تسيحيها برضو على حمام مائي. بالطريقة دي سهلة وبتطلع برضو معاكي شوكولاتة حلوة جدا وطعمها حلو. سليوشو شوكولاتة مو ميز استو غالا تبالو ليغو فيستيكيا يانا تبالو بانو ابتو بشكوتا كي ابتو كيك وخمكان. حطيت عليها سوداني مكسر وهحطها على الوش، وبكده هتديني طعم حلو جدا وشكل حلو، هبقره لكم في الاخر. جربوها بالطريقة دي هتعجبكم جدا، طريقة سهلة وبتطلع طعم حلو خالص، وطعم البسكوت المقرمش في الاخر بيطلع حلو جدا جدا. كيكة باردة او تورتة بتنفع في المناسبات، بتنفع سريعة وسهلة جدا. اني بوليها في كله كي بولي جروجرو اني بولي وراي التورتة اي جلوكو بسيو اي بسكوتو اني بارا بولي وراي كي بولي نشط. بحطها في التلاجة لمدة ساعتين وبتطلع معايا المنظر ده. ستفالو ستبسيو يا ديارس كي بييني اتسي مفتو اتسي ستفالو ستبسيو يا ديارس كي بييني اتسي Από πάνω μπορούμε να βάλουμε ό,τι θέλουμε. Μικρά μπισκοτάκια. Πάντα με τέλεια την τελεία μαία. Μπαχώ τέλεια αφού. Μπισκούτ. Μουραμπά μου σέλες. Αι. Αι χάγε μου και τη ζωή βία. Σουέιτ σουδένι. Μπάμε φερνούς καμέν. Μου και τη χώτη σέκλη είναι ταϊζέ. Μου και τη σιβία και ταϊδί. Μπες σέκλη δόω βίτλα μάκι χέλ. Είναι πάρα πολύ ωραίο γλυκό. Βάζω από πάνω μικρά πισκότα. Βάζω και λίγα φιστίκια. Με αυτόν τον τρόπο. Αυτό το σχέδιο είναι πάρα πολύ ωραίο. Και πολύ νόστιμο στο τέλος και πολύ ωραίο γλυκό σε 10 λεπτά. Και δεν κοστίζει πολλά χρήματα και είναι πάρα πολύ εύκολο και πολύ ωραίο. Τούρτα σάλα. Μπασίτα. Σακλά χέλ. وطعمها حلو ومش مكلفة خالص، موجودة عندك في كل بيت، كل المكونات بتاعتها موجودة، ولا عايزة فرن ولا بوتجاز ولا اي حاجة. بتتحط في التلاجة لمدة ساعتين وبتطلع بالمنظر ده. اني بولي اوريجليكو ستوبسيو يا بيوريس مخرياجة اوتا فرنو ούτε τίποτα, ούτε πολλά υλικά, και βγαίνει πάρα πολύ ωραία τούρτα ψυγείο, τούρτα μπισκότο. Πετύτλα μάκι χαλουα μπέρδα μπιταρή ασάλα ο μπασίτα που και μένα τα αγίβει γιντεν γιντα. Είναι πάρα πολύ ωραίο γλυκό, να το δοκιμάσετε με αυτόν τον τρόπο, θα σας αρέσει πάρα πολύ. شايفين شكله كمان البسكوت من جوه عامل ازاي، والكريمة والسوداني من فوق. حلوة جدا والطعم حكاية، جربوها بطريقة دي هيعجبكم خالص. ما تضيكي ماستر مع افتو تضربو اني بارا بولي اوري. افخارستو بولي يكاليسا شوركسي. جربوها بالطريقه دي هتعجبكم جدا. شكرا لكم حبايبي وبالهنا والشفا. لو عجبتكم الوصفه معايا النهارده وعجبكم الفيديو يا ريت تعملوا لي لايك وشير وتشتركوا في قناتي وتفعلوا الجرس عشان تشوفوا فيديو مسمره كانوا لايك سبسكرايب.